ایکسیڈنٹ ہوئی گیا دو گڈیاں نا، دو گڈیاں بھجی گیاں۔ یہ کیا ہے؟ آئے ساں انکل ہوراں کی گھر لانے واسطے۔ بیسیکلی جیہڑی یہ جگہ ہے نا، نیچے ہے محلہ گجراں، تے ادھر محلہ راجگان سٹارٹ ہوئی جانا۔ تے اسمبلی ہوئی رہی ہے۔ بابل نگا چ کڈی اڑیا باہر۔ چیزاں سستیاں ہوئیاں نے، مہنگیاں نے؟ کالا کلر ہے اس نے، سکائی بلو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، ترے دیہاڑے تک کڑاکے نی دھپ پینی رہی اور بہت زیادہ گرمی رہی، لیکن رات نی پھر دھند پینی تھی، کورا پینا پیا، تے سردی نی شدت وچ اور اضافہ ہوئی گیا۔ تے ہن جاساں اس اپنی دکان اپر، تے اج تساں چیک کرانے نا۔ اکثر ساڑے جیہڑے دوست ہن نا، میل حضرات، او آخنے کہ تساں مردانہ سوٹ کونی چیک کرانے ہو، تے انہاں اساں سپیشل اساں کپڑا منگایا نیو ارائیول وچ، تے اج چیک کراساں تساں کی مردانہ کپڑا۔ کیونکہ سردی نی وجہ تو سکولاں نی ٹائمنگ چینج ہوئی گئی، 10 بجے سکول لگنے تے اسمبلی ہوئی رہی ہے۔ باب العلم اسلامک انسٹیٹیوٹ ڈڈیال آزاد کشمیر وچ۔ نا میری یقین کرو پرانی یاد تازہ ہوئی گئی۔ اساں سکول ہونے ساں جسلے، اس ویلے اساں پڑھنے ہونے ساں لبیاتی تے پاک سرزمین شاد آباد تے ترانہ ہونا سی وطن ہمارا آزاد کشمیر۔ اساں جلنے ہن دکان آلے پاسے، کیونکہ ٹو لیٹ ہوئے ہوئے ہیں۔ مال اساں کھولی اڑیا، نگا چ کڈی اڑیا باہر۔ ترے چار قسم نے کپڑے منگائے اساں، تے انشاءاللہ ہن کرساں سیٹنگ، تے پھر نال تساں دساں کہ کیڑی کیڑی ورائٹی ہے اور کس کس قسم نی ہے۔ سب تو پہلے اساں جیہڑا کپڑا لینے چ لان لگے ہیں نا، او ہے واشن ویئر۔ کلر سکیم وی ویورز بہت پیاری آئی ہوئی ہے، کپڑا بھی بہت سوہنا آیا۔ تے سیٹنگ کرنے پیاں، تے سیٹنگ کری رہے ساں، تے نال نال تساں دسنے جاساں کہ اساں کیڑی کیڑی چیز، کیڑا کیڑا کپڑا لانے پے آں لائنا چ۔ سیٹنگ الحمدللہ اساں کری اوڑی ہے۔ جیہڑے نویں تھان آئے سن، تکو ماشاءاللہ موٹے موٹے تھان ہن۔ تے نال ہی ہن ساڑا نماز نا ٹائم ہے، نماز پڑھی تساں کی سٹف وی چیک کراساں کہ کیڑا کیڑا سٹف ہے، کیونکہ ہن گرمیاں ن، گرمیاں نے حوالے نال نیو ارائیول اچھنی پی ہے، نواں مال ہے۔ تے دھند ختم ہوسی تے انشاءاللہ جس طرح دو دھپاں پئیاں سن، تے دو دھپاں چ موسم الحمدللہ کافی چینج ہوئی گیا سی۔ تے نماز پڑھی تے اچھساں پھر تساں دساساں کہ سٹف وائز۔ اے ہے اج بازار نی صورت حال۔ گاہک بالکل ہی کونی، اس نی وجہ ہے کہ سردی تکو ماشاءاللہ بہت زیادہ ہے، کورا بھی کافی پیا وا۔ تے ریڑھی آلے دکاندار بھی ماشاءاللہ، ریڑھیاں نے بھی تکو ویلے بیٹھے ہوئے۔ ہن کیا بیچنا؟ منیاری۔ گاہک کونی اج؟ کونی۔ کیا وجہ، سردی ہے؟ سردی ہے۔ چیزاں سستیاں ہوئیاں نے، مہنگیاں نے؟ بس ٹھیک ہے، گزارا ہے۔ گزارا مزارا ہے۔ اے خان صاحب نی ریڑھی ہے جی، تکو ماشاءاللہ۔ ہار سیٹ بھی لائے ہوئے نے، شیمپو اصل ہے، نقل ہے؟ ہاں، اصل ہے بھائی۔ اصل ہے۔ چلو جی، بالکل جی، ہر دکاندار آخنا ہونا ساری چیز اصل ہے۔ اے سالاں، اے بالکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ کم کاج بل ہے؟ شکر اللہ پاک نے۔ سردی ہے، ڈرائی فروٹ تو بکنا ہی ہوسی۔ ظاہری بات ہے جی، الحمدللہ سب کچھ چل رہا ہے۔ ہلا کا۔ اچھا بھی بس یقین کرو، اتنی زیادہ سردی ہے نا اج، میں نا حساب ہی نہیں۔ ترے دھیاڑے گرمی پئی، بہت زیادہ گرمی پئی، اساں آخیا کہ سویٹراں ساڑیاں لیسن۔ یقین کرو، سویٹراں ساڑیاں جے لینیاں نہیں، باہر جے بھی سٹل کلاؤڈی ویدر ہے اور کورا راتی انتہا نہ پینا۔ سویرے بھی کورا پینا تے راتی بھی کورا پینا۔ چلو، ایسے سالنے آ مردانہ سوٹ۔ اچھا جی، سب تو پہلے سے جڑا کپڑا چیک کراساں نا، او چیک کراساں مردانہ بوسکی۔ بہت پیاری چیز ہے ویورز، لچکدار کپڑا آیا اور مزے نی گل ہے کہ ڈیزائن والا کپڑا آیا۔ اس وچ دو ڈیزائن آئے نا، اس کلر وچ بھی، کالے وچ بھی دو ڈیزائن ہیں اور آف وائٹ وچ بھی دو ڈیزائن ہیں۔ ٹوٹلی دو ڈیزائن ہیں تے ترے کلر ہیں۔ بہت پیاری چیز ہے، کلاس نی چیز ہے۔ تے اس تو بعد تساں چیک کراساں مردانہ کاٹن۔ میں تاں آخیا گرمیاں آئی گئیاں، لیکن گرمیاں آخیا جے اساں تھوڑی لیٹ ہاں۔ کاٹن آئی گئی، امب نہیں آئے، کیا وجہ؟ ہاں جی، امب بھی اس ٹائم ہوسن۔ ہالا۔ جناب والا پچھے تیار ہونے پے نا۔ ہالا۔ امب پکنے پے۔ پکنے پے۔ ویورز، بہت سوہنا ڈیزائن ہے، چیک والا ڈیزائن ہے۔ می تے یقین کرو، اگر تھوڑی جی بھی، اگر تھوڑا جہا موسم چینج ہونا سی، میں ضرور سلائی کرائی کننا، کیونکہ بہت پیارا کپڑا آیا۔ تے کلر بھی اس نے چ 8، 10 کلر ہیں۔ تے تریا جڑا آیا، اسے چیک کرانے آں، آخر وچ آیا والا کپڑا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ تریا جڑا کپڑا ساتھ ساتھ سو کی اے ہے واشن ویئر۔ اس کپڑے نا ناں ہے گل بدن۔ بیسیکلی پٹھانی ناں آ، تے کپڑا بہت پیارا ہے، تے اس نے بھی ماشاءاللہ بہت پیارے کلر ہیں۔ کالا کلر ہے اس وچ، کالا کلر تے سارے تو پہلے۔ سکائی بلو، چاکلیٹ براؤن، گرے شیڈ ہے، پھر چائی شیڈ ہے، جس کی دوئے لفظ سرمے رنگ بھی آخنے، پر پھر گولڈ آئی جانی۔ پھر اے ہے جے بوسکی سالی سی نہ سکی، بوسکی چ کالا رنگ ہے، بوسکی کلر ہے، تے ایک اس چ آف وائٹ کلر ہے۔ تے وائٹ کلر ماشاءاللہ ساریاں چ آیا۔ تے پلس اے جڑے کاٹن نے کلر نے تکو ماشاءاللہ۔ بلو نی دو شیڈاں نے۔ سب تو پہلے بلو، آف وائٹ، پھر سکائی بلو، پھر آف وائٹ۔ اے تکو ماشاءاللہ بتدریج انہاں نیاں شیڈاں۔ آئے ساں انکل ہوراں کی گھر لانے واسطے۔ نیچے ہے محلہ گجراں، تے ادھر محلہ راجگان سٹارٹ ہوئی جانا۔ تے جس رستے میں آیا نا، تے اس رستے بھی محلہ راجگان ہے۔ باقی تکو ماشاءاللہ، اگر کوئی اتھے نا رہنے والا ہے اپنے گھر تکی سکے، تاں اساں کی خوشی ہوسی کہ ایٹ لیسٹ پردیس اچ رہی تے بھی انہاں اپنا گھر تکی کندا آ۔ تے ہن جلنے آں اساں اپنے گھر آلے پاسے۔ اے سارا محلہ راجگان ہے۔ اس پاسے کدے نہ آئے ویڈیو بنانے واسطے، لیکن اج میں کہا چلو انکل کی لانے تے آئے ہاں تے نال ویڈیو بھی بنائی کھڑنے ہاں۔ پتنگ ہے، اے پھسی گیا تاراں چ۔ تو ایکسیڈنٹ ہوئی گیا، دو گڈیاں نا، دو گڈیاں بھجی گیاں۔ یہ کیا تھا؟ بھجی گئی گڈی؟ بھجی گیا، ہاں، ہیں؟ بھجی گیا، ہیرو، ہیرو۔ اللہ، چل، چل، چھوڑ۔ بھجی گیا، بھجی گیا۔ بھجی گیا، یقین کر۔ اے بڈھا بندہ آیا، اس چنگا ہے، اسے پتر جان دیو۔ اوہو۔ ویورز، دو شٹر تے بند کری رہے ہاں۔ اج ڈسپلے بھی اساں چینج کیتا آ۔ سوٹ تکو ماشاءاللہ کتنا پیارا سوٹ لایا آ۔ اے ڈل بھی چینج کیتی سی، اے بھی چینج کیتی سی، تے اے بھی چینج کیتی، تے اے بھی چینج کیتی۔ ہن دکان کرساں بند، تے اس نال سو کوئی کنساں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔